سنڌ هينئر جيئن ميدان ۾ نڪتي آ، ان جو مثال 30 40 سالن ۾ ڪونهي. ايم آر ڊي جي تحريڪ ۾ سنڌ نڪتي هئي، سنڌ سڄي سنڌ کي لوڏيو هو پاڪستان کي. ان کان پوء سنڌ وري ننڊ ۾ هلي وئي، اگهور ننڊ ۾. وري ٻٽي نظام تي ٿورڙو ڇال ڏئي اٿي، جدوجھد ڪئي، وري سبي پئي، وري ستي پئي. هاڻي سنڌ ڪر موڙي، ڳاٽ اوچو ڪري، رلي ۽ سوڙ ۽ چادر پاسي ڪري اٿي کڙي ٿي آ. هي جيڪو آئون هلان پيو، ڪنڌڪوٽ، شڪارپورون، ماتليون، بدين، ميرپورخاص، سجاول، ڪين شاهه، ميهڙ، وارهه، واهي پانڌيون، قمبر شھدادڪوٽ، دادو، اهو سڄي سنڌ ۾ جيڪو جذبو ڏسون پيا ته سنڌ ميدان تي مرڻ مارڻ لا تيار آ. ان ۾ جيڪو هي پٽڪو آ، مري وياسين، تباهه ٿي وياسين، برباد ٿي وياسين، اهو روڄ راڙو ڇڏڻو آ.